پوء تون ڪيتري هئين جو تون گهر ڇڏيو؟ مان گهر نه ڇڏيو هيو. مان ته ايندي رهندي هيس. پوء هڪ ڏينهن مان کي گهر ۾ واڙي ڇڏيائون. مان کي اوندهه کان ڀؤ ٿيندو هيو. مان رڙيون ڪيون، ڪوڪيم، در کي کڙڪائيندي رهيم، پر ڪنهن در نه کوليو. ماني پاڻي مان کي دري مون ڏيندا هيا. هفتو پورو مان ان اونداهي ڪوٺي ۾ واڙيل آزادي جا خواب ڏسندي رهيس. توبه توبه، ٻچي تي به قصاص نه ٿيو نه. امان مون کان لڪي روئيندي هئي، پر بابي جي اڳيون مجبور هئي. بابا امان کي هميشه چوندو هيو، هن کي نه ڄڻيان ته ڪيڏي نه زندگي سڪون سان گذري ها. مون کي پنهنجي وجود کان نفرت ٿيڻ لڳي هئي. پوء انهي ڪوٺي مون ڪيئن نڪتينء؟ هڪ رات دري جي ڀرسان ويٺي روئان پئي ته امان مون ڏي آئي. هٿ ٻڌي چيومانس ته امان مون کي آزاد ڪر. بابي کي چئجانء خورشيد جو موت ٿي ويو آ. ان رات امان کي مون تي ترس آيو هيو. در کولي مون کي ڇاتي سان لاٿو هيائين. ٻنهي جو هيانء پئي ڦاٽو، پر گونگا ڳوڙها ڳاڙي خاموشي سان مون کي رخصت ڪري ڇڏيو هيائين. دل چوندي ٿي ٻيهر وڃان. دل ته چوندي آ، پر پوء قدرت جو قانون ياد ايندو آ. قدرت جو قانون اهو آ ته جيڪو مري ويندو آ نه، اهو واپس ناهي ايندو ۽ مان هنن جي لاء مري چڪي آهيان. ڀلا ڪا خواهش؟ امان جي هنج ۾ مران. سڪي خبر ٿي. ڪڏهن ڪڏهن اسان برا ناهيون هوندا. اڳلا ماڻهو به برا ناهن هوندا. بس وقت برو هوندو آ. هو مون کي پنهنجو نه ڪري سگهيا ڇو جو مان فقير هيس. هنن جو ڏوهه به نه هيو. ڪڏهن ڪڏهن سوچيندي آهيان ته بابو برو هيو. امان منهنجي لاء ڇو نه ڳالهايو. امان ايڏي مجبور هئي ڇا جو منهنجي لاء نه ڳالهائي سگهي. پر پوء سوچيندي آهيان ته هنن ته اهي ڪڏهن شيون ڏٺيون ئي ڪونه هيون. هنن کي ته خبر ئي نه هئي ته هي شيون به هونديون آهن. هنن جو ڪهڙو ڏوهه؟ ۽ ٻيو اسان جو سماج، اسان جو سماج هنن کي روز پئي طعنا ڏنو هوندا ته هي توهان وارو پٽ جيڪو آهي هيئن آهي هونئن آهي. هنن جو ڪهڙو ڏوهه آهي؟ ها هو ته پنهنجي جاء تي صحيح هيا نه. چانهه پيئندينء؟ چانهه ڏي الالا چانهه ڏي الالا مٿي ۾ سور آ چانهه ڏي الالا چانهه ڏي الالا مٿي ۾ سور آ مٿي ۾ سور آ چانهه پيئڻ به ضرور آ مٿي ۾ سور آ چانهه پيئڻ به ضرور آ هوٽل وارا بيرا هوٽل جا هوٽل وارا بيرا هوٽل جا او چانهيون کڻي اچ چار بل رڻل ڀريندو چانهيون کڻي اچ چار بل سڪيا ڀريندي هوٽل وارا بيرا هوٽل جا. ويهه ته مان ڪري ٿي اچان. موران او موران الائي ڪاڏي وئي آ مائي. ها چاچي چلهه تي هس حڪم ڪر. سڄو ڏينهن توهان جو چلهه تي گار آ. ماڻهو اچي واس وا لهندو آ پڇندو آ ڪراڙو ماڻهو آ مان ۾ ڪم ته ناهي. هت به مان توهان جي گهر جي ڪم ڪارين سان آهيان. ڪهڙو مان ڄڀي جا مهمان آيا آهن جو انهن جي رڌ پچاء ٿي ڪيان. ۽ مان کي ته اهو چوکو چانهه جو ملي ٿو. مان کي ڪهڙي خبر ته انهي کان پوء توهان ڪهڙا طعام ٿيون رڌيو پيون. جيڪو تنهنجو پٽ آڻي ٿو اهو سڀ پچائي کائون ٿا. ڪهڙي ڏينهن مان توهان کان ڍڪي ڪجهه کاڌو آ. هاڻي امان ڇڏ دعويٰ کي، ڏول ۾ اهو پاڻي ڍڪ رک، ڪوسو ٿئي ته مان اهو نوڙائي ۽ مٿو ڌوئان. چاچي گيس صفا ائين ٽمڪي ٿو. ٻوڙ رکيائي آهي اهو به اڃا تائين نه ٿيو آ. پاڻي ڇا تي رکان؟ ٻه ٽوٽا ڪاٺين جا وجهي ۽ پاڻي رک. هفتو ٿي ويو آ جو مان ويهتي ئي ناهيان. پٺي کي گهر وٺي وئي آ. سيارو بيٺو آ ته مان اهو وينجهڻ ئي ڇڏي ڏنو آ. هائو چاچي ڏسانس ٿي رکانس ٿي. چاچي شا حال آ ٽيٽ لڳي پئي آ. آئي ڪهڙي ٽاٽائي. مڙئي بس هلون ٿا پيا. سيء پارا وڌي ويا آهن. اڄ ڏهون ڏينهن آ ته مان پاڻي ڍڪ نه وڌو آ ٻوٿ تي. هائو چاچي اها ڳالهه ته آهي، سيء گهڻو آ، ڪونه ٿو پڄي وينجهڻ. توهان ته جوانيون آهيو، ڏنڊيون ڏوڙيون آهيو، جواني جي رت آ، توهان ته وينجهو نه. هائو چاچي گهر جي ڪمن مان ٽيم ملي ته وينجهان نه. صبح جو ماني تي ويهان ٿي، سج هتي ٿو ٿي وڃي پيو. وري ڇڏايان مس ٿي ته وري منجهند جي ماني جي ٽيم ٿي ٿي وڃي پئي. وري منجهند جي ماني ڇڏايان ٿي ته وري رات جي ماني جو ٽيم ٿو ٿي وڃي پيو. ٽيم ملي نٿي وري ٻارن جي ٽنڊوالي ۾ لڳي پئي آهيان. هائو چوين جائي ٿي. سياري جو سج آ نه، ڏينهن ننڍو ٿو ٿئي. پر تان به ته آئي ڀاتي صفا گهٽ آهيو. هيئن ڪر نه صبح جي ۽ منجهند جي ماني گڏ ڪري پوء پچاء. او چاچي اهو به ڪري ڏٺم. مان وارا ٻار آهن پيٽ چٽاڪ. ماني جو گهڻي ڏسن ٿا نه پوء سڄو ڏينهن ٿا چرن پيا. انهي ڏينهن ته پيء کان ٽڪر نه بچو آ. مان کي ته اونئن ئي بس آ. پر معنيٰ ماني ڇڏين ئي نٿا. ماني پچائي رومال ۾ ويڙهي ٽٻڻي ۾ رکي ۽ مٿي رف تي رک. ٻارن جي پهچ کان به پري. جهڙي مهل بک لڳين پوء اهو پاڻ ٽڪرو ڀڃي ڏين ته پوء ويٺا کائين. هائو چاچي، چڱو ڏس ڏنو ٿي پر هو به مڙن نه، ڀولن جو نسل آ، او هيئن ڏاکٽ ڏئي رفن تي چڙهي ٿا وڃن. نه چڙهندا، تون دلجاء ڪر، اهي هيترڙا پشٽو بدرا اهي وري مٿي رف تي چڙهندا. ڏاکٽ ڏين پيٽين تي چڙهي ته ٻي ڳالهه آ، پر جهڙي مهل ڏسين نه، اصلي ٽوئي ڪٽين. وٺي ۽ هيٺ لڪڻو سو وهائي، مٿي نه. مٿي شايد ڌڪ لڳي سگهي ٿو اولو سولو، هيٺ ٽوئي ڪٽين. چاچي اهڙا بڇڙا آهن مان توکي ڇا ٻڌايان. حرڪت ڪري، زيان ڪري پوء ٻاهر ڀڄي ويندا ٻئي ڄڻا. هاڻي مان ته ٻاهر مائي ڪونه ويندس نه. پوء اهي ٻاهر بيٺا آهن جيستائين وري مان هيڏي هوڏي ٿيندس ته پوء ايندا گهر. هاڻي به اچان پئي ته اهو ڦڏڙو جيڪو آ، ڳل پيا اٿس. گرڪيس ٿي ڇاتي، کنگهه، زڪام. هاڻي توڏي آيس ته مان چيو پڇان ته سهي توکون. ڇا علاج ڪيانس؟ هن معتبر کي چوان ٿي ته هو چئي ٿو مان وٽ پئسا ئي ناهن مان سان ڳالهايو ئي نه. ظاهر آهي ٻارن جي ته ڪرڻي آهي نه. هن کي ڇا آهي؟ هو ته هڪڙو ٿيو شفانگ. هن کي ڪنهن شيء جي ٽڪي جي پرواهه ناهي. بس شام جو ايندو چانهه ڍڪ ڏيو، ماني ڏيو، لت ڏئي سمهي پوندو. ٻي ڪا هن کي الڪو ڪو ڪجهه به نه. اهو سڄو مان کي ڪرڻو آهي. ۽ اسان ته اڳي ڪاڙهو ڪري پياريندا هئاسين ٻارن کي. هي ته هاڻي انگريزي دوائيون هلن ٿيون پيون. جيڪا رن ڏس ته انگريزي شيشي رکيون ويٺي آ. چاچي تيلئون ته توڏي آئي آهيان نه، مان کي ڪو ڏس پتو ڏي، ڪا ٽڪي ڦوٽو، ڇوڪرو چاڪ ئي نٿو ٿئي. هاڻي تون هيئن ڪر، لوٽي ۾ پاڻي وجهه، ٽيڻي ڳڙ جي، ڪانول، مٺي ڪاٺي، جاڻ، وڏو ڦوٽو ۽ الله توکي نيڪي ڏي، ٿوري ذري انجير، ٽڪري سنڍ جي، ٿوري ذري ڇڻڪڻ ڪاٺي، ٻه ڪڻا پنير، دالچيني، اهي سڄا ملائي ڪري رلائي ڪري ۽ تون ڪاڙهه، ڪاڙهي پوء انهن کي پچاء، پوء ٻارن کي ڏي ته پيئن، معنيٰ ايترو پچاء جو پيئڻ جهڙو ٿئي. ٻه ٽي ڏينهن ساندهه تون اهي پيار ڇوڪري کي، پوء تون مان کي ٻڌاء ته ڪيئن آهي هاڻي ڇوڪرو. چاچي اڄوڪا ٻار آهن سوئر، پيئن ئي نٿا. آهي پيئندا پاڻهي، تون چئو ته سليماني چانهه آ، ٻارن کي ٿورئي خبر ته ڪاڙهو آ ڪنه سليماني چانهه آ. چڱو چاچي مان هلانء ٿي هاڻي، ٻار به عاقل آهن، وري ايندو مان وارو مڙس ته گهر مٿي تي کڻندو، نه ڏسندو ته مان ڪاڏي وئي هيس ڇا، پوء اهو ڀڀڪيون پيو ڏيندو. چنٽو او چنٽو ڪاٿي آ ڪري؟ ائي ادا گل اڄ تون گهر آ ڇا ڪري هن ٽيم جو ڪري؟ ها ادي ڀرڳڻ اڄ سوير آيو آهيان ٻني تون. تڏهن اچي گهر ويٺس. سيء ۾ ڪاڏي وڃڻ پڄي ئي نٿو. ادا، ٻني ۾ ڇا پوک ٿي ڪرين؟ ادي، تر آهن، مڱ آهن. ائي ادا، تون ته مانجو ڀاء آهين نه ڪري، مان کي کارائجانء ڪري. ها ادي، ڇو نه؟ ڀاڱي سان ڀاڱو توکي به ملندو. ادا، مان کي گهڻو نه، ٻه ٽي ڪلا ڏجانء ڪري. شاهي ته ننڍا هوندا هئاسين نه ڪري، پوء بابو نه تر کڻي ايندو هو ڪري. پوء مان تر کائيندي هيم کنڊ ۾ ملائي ڪري ڏاڍي شوقين هوندي هيم ڪري. هڪ دفعو ايترا کاڌا مان ڪري، ايترا کاڌا مان ڪري، جو معنيٰ پيٽ خراب ٿي پيو ڪري. پوء ته اها اچ وڃ لڳي پئي ڪري ليٽرين ڏي ڪري ان ڏينهن مان وڏا بشٽ آيا ٻائي ڪري. ادي تون به ايترا جو کاڌا، تر هوندا ئي گرم آهن. اد مان کي وڻندا آهن نه ڪري پوء مان ڏينهن رات کاڌم ڪري جيستائين معنيٰ کٽايم نه نه ڪري تيستائين کائيندي رهيم ڪري پوء منهنجو پيٽ خراب ٿي پيو ڪري هاڻي بابي چيو ته دادر ڏي وٺي وڃانس ڪري دادر رهندو شهر ۾ ڪري اسان رهنداسين ڳوٺ ۾ ڪري هاڻي ڪيئن پهچون ڪري پوء مان کي جيڪو آ ته ڏٺائين لاري به نٿي ملي ڪري هاڻي ڇا ڪيان ڪري مان کي ڍڍي تي ويهاريو کڻي ويو ڪري. پوء آخر ادي تون دوا وڌي خوش ٿينء؟ ها ادا مان داڪتر ڏي ويم ڪري دوا به وتم ڪري پوء ٽوئي ۾ سوئي هنئي ڪري ننڍڙي هوندم نه ڪري مان به پٽيومانس ڪري مان چيو الله ماريندوئي ڪري الله ڪندو پاڻ کي به سوئي لڳندئي ڪري الله ڪندو پاڻ بيمار ٿي پوندي ڪري پر پوء به مان کي سوئي هنئي ڪري ايڏو ڪنو هيو ڪري پوء ته مان صحيح ٿي ويم ڪري معنيٰ دوا ودوا کاڌم نه ڪري پوء مان صحيح ٿي ويم ڪري. چڱو جو ٻڌايو ادي، مان به پنهنجي ٻارن کان ڍڪي رکندس. مان وارا به پيٽ چٽا ڪهن، ڪا شيء کائڻ جي نه ڇڏيندا، ٿين نه وري بيمار.